اهلا بكم معكم صدري اسكندر اكسبير اون اوتوموبيل اللي تتابعوا فيه هذا برنامج جديد على قناه التاسعه سميناه اوتو برو خاطر متكون بدي بروفيسيونيل من الاوتوموبيل باش نتلاقاو كل جمعه وباش تعرفوا كل الجديد في عالم السيارات لاكتواليتي اوتوموبيل في تونس دي كومباراتيف نصائح باش تختاروا الكهرباء اللي تساعدكم ودي روبريك جدد زاده والحلقه نتاعنا حابين نبداها بقوه موجودين اليوم في باريس في قلب الحدث حضرنا على اكبر معرض نتاع كراهب في العالم نوفيل اودي كيو 8 بي ان دبليو سيري 3 ولا دي اس 3 كروس باك باش تكتشفوا الكراهب الكل اللي عملوا البوز. اما قبل هذا نشوفوا شو عندكم اليوم في اوتو برو. مرحبا بكم في أول حلقة من أوتو برو. في سومير اليوم حلقة خاصة على معرض باريس 2018 باش تشوفوا معنا لي ديرنيير نوفوتي وبالطبيعة لاكتواليتي متاع تونس مهمة وباش تعرفوا شاير في بلادنا افيك لا روبريك أوتو نيوز واللي لوجوا على كهرباء دوكازيون بسوم مرفق وسيرتيفيي بار دي بروفيسيونيل. خممنا فيكم بالروبريك لوكازيون أوتو برو. قبل ما نكتشفوا اخر موديلات شويه معلومات على المعرض هذا. معرض باريس يصير كل عامين واكبر واحد في العالم تقريبا قد 12 تيرانات فوت لاصقين بعضهم ورغم اللي دياروا الكل مش موجودين السنه اكبر واحد خاطر زادوا فيه الموتورات والكراهب القدم هذاك عليه ديما لازمنا سبادري هوني خاطر باش نتمشاو برشا ياسر تبعونا. موجودين في فرنسا نبداو دونك حلقتنا باللي مارك فرونسيز بالنوفيل 508 الاسم قاد هو بيدو اما الموديل ياسر تبدل جديد 100% فاسافون تري اغريسيف بالاضواء هذوما لاد الكالندر فيرتيكال النوامر هذوما اللي يمثلوا اسمه 508. الموديل هذا ولا ان فاست باك معناها ان برلين كوبي كيما لوديا 5 سبورت باك ولا سيري 4 جران كوبي. هوني عندنا ان لين تري فلويد كي نحلوا الباب ما نلقاوش ان مونطون للبراره هذه الخاصيه تاع لي فاست باك. الخاصيه الاخرى عندنا ان يون معناها كي نحلوا المال البراره التيلانيه تتهز. النتيجه اون لين تري فلويد مال كبيره برشا من البرا تبدلت من الداخل زاده تبعنا. الداخل زاده كل شيء تبدل تقول ان كونسيبت كار بالبلانش دو بور اللي دايره للسير لي توش بيانو فوق منها كل شيء ديجيتال كي العاده حتى قدام السير لي كونتور ولاو نيميريك. نلقاو بالطبيعه ان فولون صغير باس بلات دي كونتور سور إلفي. الخاصيه هذه تاع بيجو دوك متشبل حتى كرهبه اخرى خلف بيجو. نكملوا الفيزيت نتاع الستاند بيجو ورايا شاب كونسيبت كار الاي ليجوند كونسيبت باش ناخذوا عليه اكثر معلومات مع مسؤول بيجو. موجودين توا مع ماتياس سوسال مسؤول الديزاين بيجو خاصة في les concept cars. Mathias, bonjour. Bonjour. Merci de nous accueillir sur votre stand. À côté de, je pense, le plus beau concept car de salon, l'e-Legend. Merci. Un très très beau design néo-rétro. Si vous pouvez nous en parler davantage. Alors en effet, Peugeot e-Legend Concept, donc c'est un concept car qui à la fois rend hommage à 504 coupé, donc qui célèbre finalement les 50 ans cette année. Et à la fois, quelque part, c'est un pont entre une partie de notre héritage, notre ADN, et le futur finalement de ce que pourrait être Peugeot lorsqu'on va parler de véhicules 100% électriques et de conduite autonome. D'accord, ça c'est pour l'aspect électrique et sur l'aspect design aussi, est-ce qu'on peut retrouver ce design sur un modèle de série prochainement? Alors malheureusement, vous ne verrez jamais ce véhicule en l'état sur nos routes. Néanmoins, un concept car en fait n'est jamais gratuit, donc certains éléments, à la fois des éléments de design, des matériaux, des technologies. ما حابيناش نوقفوا هوني en exclusivité بفضل ماتياس اوسمان نجمنا نطلعوا في وسط لي ليجوند. Donc avoir de l'île légende concept, si on peut parler de ces écrans spectaculaires, je sais qu'il y a une conduite aussi 100% autonome avec un masque à moteur. Tout à fait. Donc à bord de ce véhicule, donc, on retrouve deux modes de conduite. Un mode de conduite, j'ai envie de dire classique, où on retrouve notre concept d'iCockpit, donc ce petit volant et les informations situées en haut du volant.
Et finalement, en un seul geste, on peut activer le mode autonome. Et donc cela permet de déléguer sa conduite. Le volant va se rétracter sous la planche de bord, qui n'est plus une planche de bord, mais qui est une barre de son. Et finalement, face à soi, on retrouve un écran de 49 pouces, donc incurvé, qui permet une expérience extrêmement immersive. Et finalement, on se retrouve un petit peu comme chez soi, face à son home cinéma. Exceptionnel, c'est vraiment bluffant. Je l'avais vu en vidéo, mais à vivre de l'intérieur, c'est encore plus bluffant. À titre d'information, combien de mois il a fallu pour élaborer ce concept? Un concept car, c'est environ 1 an de travail, du premier croquis finalement au véhicule qu'on peut voir aujourd'hui. D'accord. Merci beaucoup de nous avoir accueillis. Merci à vous. Merci. Merci. مع les voitures françaises كما تشوفوا احنا توا قدام DS3 كروسباك لا فيرسيون SUV نتاع DS3 بطبيعه اطول وتزيدوا فيها 12 بيبان. كما تشوفوا هوني الكالندر ولات اكبر وعندنا une nouvelle signature lumineuse avec projecteur Matrix LED. L'intérieur نتاع DS très original بلي فورم du losange كما تعرفوا la signature DS. البافيون متوفر en 3 coloris blanc, noir ولا bordeaux. في البلانش دو بور نلقاو un combiné numérique ou tablette tactile de 10 pouces. l'habitacle المزيان des matériaux haut de gamme حاضرين باش ينافسوا الأودي Q2. تحت الكابو متاع DS كروسباك نلقاو موتور جديد بيورتك 1.2 قوته 155 زيلة ولا موتور ديزل متوفر en 2 versions 130 ولا 100 زيلة. وفي 2019 باش تخرج فيرسيون إيتانس 100% إلكتريك. في نفس الجروب مع سيتروين لقينا ال C5 Aircross فيرسيون هيبريد يعني عندها ان موتور تيرميك اسانس وموتور الكتريك اللي هوني موجود في البوات دو فيتاس اوتوماتيك 8 رابور. بالطبيعة في الايركروس هذا لا نوفيل سسبنسيون ا دوبل بوتي من ارتاح وحده في العالم وان ديزاين على سيتروين في الاضواء واللي غابيل الاحمر على الجناب وفي لي باغ دو دوا. C5 Aircross ممكن يكون موجود في تونس عام الجاي. نحكيو على لي مارك فرونسيز من غير ما نجبدوا على رونو. لقينا بوكو دو كونسيبت كار هوني لو زد برو. الحاجه الجديده هو الفيس ليفت نتاع الكات جار دونك با بوكو دو نوفوتي. نلقاو هوني الكالندر الجديده لي بار شوك زاده حتى ملتالي السيناتور لومينوس تبدلت وفورمه لي بار شوك وين نلقاو 2 سورتي ديشابمون فاكتيس. Z-Pro هو un concept car donc un concept professionnel سائق هكا هاو من القدام ولا اوتونوم à 100% يتساق وحده يجي ما بين المونوسباس والليموزين 85 سنتي في الطول. الخاصية متاعو اللي موش عريض. رونو حابت تقدم نوع جديد متاع كراه بالمستقبل خاطر ينجم يكون اون بوفيت كيما هوني ولا مونوسباس بشوفور ولا امبولانس بالليفريزون دو ميديكامون. بدينا نكتشفوا أهم الكراهب اللي عرضونا في باريس قبل ما نكملوا تتفرجوا توا لاكتواليتي اوتوموبيل في تونس. الأودي SUV Experience Days حدث نظمته دار الأودي لأول مرة في تونس بدا نهار 27 سبتمبر حتى 4 أكتوبر في تيرمينال أودي في حلق الواد. C'est un événement qui concerne spécifiquement les modèles SUV de la gamme. Et il inclut le nouveau Q5, le Q3, le nouveau Q2 qu'on a commercialisé il y a un petit peu plus d'1 an.
Et c'est l'occasion pour les clients de tester par eux-mêmes les capacités des SUV de notre gamme, que ce soit en transmission roue avant, tout en 4 roues motrices également, sur des conditions qui sont entièrement dédiées pour le modèle en question. الضيوف متاع دار الاودي اكتشفوا لي اس يو في متاع الماركه الالمانيه الكيو 2 الكيو 3 والكيو 5 في سيركوي اوف رود تعمل خصيصه للتجربه هذه. ابراهيم الدباش مدير عام النقل يعطينا اكثر تفاصيل. C'est une expérience qu'on a l'habitude d'organiser à l'étranger, en Europe. Et là, on a voulu réaliser pour notre clientèle tunisienne ce type d'expérience. Donc c'est un terrain de terre avec un certain nombre d'obstacles qui permet vraiment d'essayer toutes les qualités du véhicule et notamment le quattro, la transmission quattro. Et surtout de voir un peu l'habitacle. Bon, c'est pas des circuits de vitesse, donc c'est pas pour voir un peu la puissance du véhicule, mais c'est plus pour voir les qualités de transmission du véhicule et surtout les équipements à l'intérieur du véhicule. أغلبية الضيوف كانوا حرفاء ولا معجبين بالأودي، منهم كبار ولا صغار زادة كيف محمد الزنيدي. Je suis venue pour tester les voitures et de préférence j'aime beaucoup les Audi. J'ai bien aimé la Q3. ان اجون اودي رافق الضيوف ومكانهم باش يكتشفوا لي زوبسيون ولي تكنولوجي جدد والكومبورتمون تاع الكهرباء في سيركوي اوف رود. فما فيلينغ يلزم انت تجرب الكهرباء باش تنجم تحكي عليه، فما حاجات ساعات في الميكانيك ما ينجموش يتوصفوا. صحيح الكهرباء حتى كي تنزل عليها تخاف عليها، ديما فما تحسها كهرباء حنينه مع اللي سوق سيرتو الكونفور من داخل. في الكياس بالرسمي بيست حيوانه وحش في الكياس، تصالح تراجكتوار، تحس روحك مرتاح وانت تسوق. كهرباء عاليه سيرتو في الوقت وكيساتنا نحن في تونس لازم كهرباء عاليه، ما فماش، لازم تجربها. الاودي اس يو في اكسبيرينس تجربه ناجحه برشا وكانت فرصه باش تقرب الحرفاء من الماركه المفضله نتاعهم. لو كونسيسيونير ايتالكار و اوتوبرو الشركه الرائده في مجال تسويق السيارات المستعمله وقعوا اتفاقيه تمكن اي حريف يحب يشري كرهبه جديده من ايتالكار انه يقدم في بلاصتها كرهبته القديمه. اليوم نحبوا نكونوا مطمئنين على الكليون تاعنا كي يجيب يشري كهرباء ما يقعدش يقلق في روحه، الا وجودكم شي يبيعها وشو نقصوا له زادوا له كونترا حضر ما حضرش يعطيو الفلوس قبل يعطيو الفلوس بعد، معناتها سي لا رياليتي سي لو فيكو دو تو لي تونيزيان. انا باش نبيع كهربته سو بوز ميل اون كيستيون وفما برشا اللي فريمون يتقلقوا على موضوع الشريان ساهل يقول لك مي البيع ديما دونك تاع دو لا فوتور دوكازيون يبدا صعيب خاطر سي سورتو اون كيسيون ديفالواسيون اون كيسيون دو كونفيونس. إذا كان عندك ثقة في السيد اللي باش يعطيك ليفاليوسيون تاع كهربتك فات الحكاية. إذا كان عندك ثقة اللي سيد كي va faire ليفاليوسيون تاع كهربتك وتتفاهم انت باش يخلصك في وقتها، دونك لاكيزيسيون دان نوفو فيكول سورا تري تري فاسيل. بعد ما تتم عملية التقييم، سوم الكرهبة القديم يتنحى من سوم الكرهبة الجديد. عملية تقييم سعر السيارة المستعملة يتم في أوتوبرو من قبل مختصين وحسب عدة معايير كيف العمر الموديل وقديش ماشية الكرهبة. Toutes les marques, marhaba bien, on les prend, on les évalue. Et on peut les reprendre. En fait, même, alors qui m'a dit, donc 15 ans d'âge, c'est 15 ans d'âge, on est prêt à l'expertiser et à la reprendre. Au même, il y a 200 000 km, on est toujours prêt à la reprendre. C'est des limites, mais figées, fixes. On a une voiture qui a plus de 15 ans d'âge, qui est dans un état acceptable, donc on peut la revoir. نهار 9 أكتوبر اكتشفنا لي دو ميني كوبر جدد في سيتي ستور بن جبعة موتورز في ضفاف البحيرة. لي دو فيرسيون جدد فيهم برشا تغييرات في اللوك وفي البلانش دو بور باش ناخدو عليهم فكرة مع حميد خمار شيف دي فونت ريسبونسابل برودوي chez بن جبعة موتورز. On a profité aujourd'hui de cette occasion pour vous présenter ولا باش نعاودوا نذكروا بالميني ولا الليفتينغ نتاع الميني الهاتش 2 بورت و 5 بورت. هو سانسيرمون فماش حاجه كبيره تعملت في الكهرباء ابار كيلكو ديتاي كيلكو اوبسيون اللي تزادوا.
اليوم الكهرباء parmi les choses voilà les options اللي تزادوا c'est les phares avant donc les lumières du jour ولاو يعملوا ils contournent complètement l'optique والتالي surtout عملوا رابيل ضربوا انجلترا دونك اليونيون جاك يضرب الكدا كي يبدا شاعل في الليل سورتو ابار سا زادوا 3 كولوري دي جانت جدد داخلين الاكران ولا تكتيل البواطه بواط اوتوماتيك ولات جديده سيت رابور اي كيلكوز اوبسيون اخرين اللي زادوهم في الكهرباء بور لاستون اي سي تو. كالعادة الميني كوبر عندها لوك اوريجينال اما ولات بلو مودرن واحلى وبالطبيعة هذا الكل عنده سوم جديد. Le plus important, c'est les premières Mini qu'on construit, qu'on fabrique sous le nouveau logo. Logo Mini, les wings, les ailes, le logo, c'est un nouveau logo. Et pour les prix, donc ça débute à 112 700 pour les Mini One en 3 portes, boîte manuelle. Et pour les boîtes auto, on est à partir de 122 000 dinars.